السلام علیکم جی، میں تساں نا اپنا ندیم بھائی، امید کرنا سارے خیر و خیریت چ ہوسن، اللہ تعالیٰ نے حفظ و ایمان چ ہوسن۔ اج حاضر ہاں جی ایک نئی ویڈیو نال، نئے ولاگ نال تے نئی صبح نال۔ اج ایک اساں گپ لانے آں، گپ کہہ لانے آں کہ راتی ستے آں تے صبح جاگے آں تے اساں کی خبر لبھی ہے۔ تے تساں تے دوآ دیہاڑا ہو گیا چلن لگے آں، خبر تے تساں تے ساری پتہ ہوسی، لیکن اج آئے نا اساں کول سیلمین۔ سیلمین کیڑے آئے نا، سمجھ گئے ہو؟ کیپسٹن والے آئے نا۔ کیپسٹن سر پرائس لگی ہے اوپر 107 روپیے، ریٹیل اصلی 110 ہے۔ اے ہی اساں کی دے کے گئے 2120 روپے نا ڈبہ، 220 روپے سیل کرنی ہے اساں، 220 روپے سیل کرنی ہے۔ تے او تے دے کے چلے گئے نا۔ جیڑے گاہک اساں کول آسن، انہیں اساں جیڑا دینا ہے، او سارے ہی گل آکھسن، اے پرانا سٹاک انہاں کیتے سی، پرانا سٹاک کیتے سی۔ ایک ڈبہ لیا ہوا ہے 2120 روپے نا، باقی نہ گولڈ لیف لیا، نہ گولڈ فلیک لیا، نہ چٹا کیپسٹن لیا ہوا ہے، کوئی چیز نہیں لی۔ 2120 روپے، یعنی کہ 1060 روپے پہلے دینے سن، 1060 تو سدھا 2120 تے گیا ہوا ہے۔ نہ ہی یعنی کہ 1100، نہ ہی 1200، نہ ہی 1300، سدھا 2120 روپے۔ گل اوہی آ گئی، کل ایک میں ویڈیو تکی ہے، ولاگ تکیا، اسی بڑی اچھی انہاں گل دسی ہے کہ نہ اے حکومت نے خزانے جائے گا یا ریٹ ودھیا ہوا ہے، اتنا انہاں جناب، اتنا انہاں کیتے ہوا سسٹم کہ چور بازاری ہے، چور بازاری۔ چھوٹا دکاندار دا مولوں ماری گیا ہے انہاں، بالکل فارغ ہی ہو گیا ہے۔ چھوٹا دکاندار ہے جیڑا، او سمجھ لو کہ بسترے بنھ کے گھر ہی ٹر جائے، یہی ہو سکنا میں۔ تے بڑے جتنے بھی ہول سیلر نے، ڈیلر نے، اس لے کروڑاں روپیے بچا لینے، کروڑاں، لکھاں بھی نہیں، ہزاراں بھی نہیں، کروڑاں روپیے، ارباں وچ جا سکنے جیڑے وڈے فیکٹریاں والے نے۔ تے باقی یہ ہے کہ اس ویلے یقین کرسو کہ بالکل نا اینڈ ہوئی ہے، اینڈ۔ ملک تے چلو وڈے بھی تے کھان لگے، لیکن یہ ہے کہ جیڑا اے کم ہے مہنگائی نا، یہ تے انتہا ہو گئی ہے۔ ایک اے تے چیز عام ہے، فارغ ہے چیز، سمجھ لو کہ اے تے ایک نشے والی چیز ہو گئی، فالتو چیز ہو گئی۔ جیڑا اس لے گھیو تکو، میں اگے چھوٹا بھائی ہے دسن لگے سی، 900 روپے کلو گھیو ہو گیا ہے۔ وہ بھی کیڑا؟ ڈالڈا، دیسی نہیں، ڈالڈا گھیو۔ تے آٹا جیڑا، وہ تقریباً مزید 300 روپیہ دسن لگے ہیں، 250 تو 300 روپیہ مہنگا ہو گیا چھوٹی گتھی نال۔ تے بندہ ہن دس لو کہ دسو کراں تے کراں کہ جائے کدھر؟ کھائے گا، لے گا، نہ مرنے جوا تے نہ جینے جوا۔ باقی یہ کہ تکنے ہو کیا بننا۔ ہن اے 2120 روپے لیا ہوا ہے، 220 روپے بیچساں، اسی سمجھ لو کہ وقتی 80 روپے دین لگے نے، لیکن اس نا ریٹ اسی پتہ مزید انہاں اپنا جا اے، انہاں سٹاک کیتے اسی نے، اس وجہ تو 2120 دتا نے۔ جا کمپنی ریٹ نکلے گا، وہ تقریباً 2160، 2150، 60 نکلے گا۔ اسی سمجھ لو 40 روپے ڈبے پچھے بچن گے۔ بہرحال یہ ہے کہ ہن اے ڈبہ لے کے اساں دل کرنا کہ اساں سینے لا کے ایہہ دیہاڑی پوری لائی رکھیے، تعویذ بنا کے اساں گلے پا لینے نے۔ یہی گل ہے۔ وہ گل آ گئی ہے، پچھا مڑ وے ڈولا، تیری لوڑ پے گئی۔ ہن لوڑ کیا پے گئی ہے؟ تے دکانداری کرنا تے اینڈ ہو گیا نا۔ کہ دو گولڈ لیف نے ڈبے لوو تے 10,000 روپے بل بن گیا، ترے کیپسٹن لوو، 6000 روپیہ وہ بل بن گیا۔ تے باقی کریے تے کریے کیا؟ دوسری گل یہ ہے کہ جلے انہاں کولوں منگی ہے میں رسید، بل منگیا ہوا ہے، بل جایا کوئی نہیں جی، کمپیوٹرائز ویسا کہ دوا سادہ بل بھی نہیں، کمپیوٹرائز منگیا انہاں کولوں۔ انہاں کہیا نہ کمپیوٹرائز نہ دوسرا۔ تے ہن کیا کر سکنے آں دسو می کہ جیڑی چیز بھی لینے آں، بل تے ضروری ہے نا، کوئی ریکارڈ ہونا چاہیے، بل ضروری ہے، لیکن بل بھی کوئی نہیں دے کے جان لگے۔ یہ اساں نے جیڑے وڈے وڈیرے انہیں سوچنا چاہیے کہ چھوٹے دکانداراں کی چھوڑ کے وڈے ہول سیلراں کول جانا چاہیے، انہاں گودام بھرے نے اس ویلے، جلے مہنگی ہون لگنی ہے چیز، انہیں چھوٹے دکانداریں کی دینے نی چیز بند کر چھوڑنے نے، تاکہ وڈے ہول سیلر نے جیڑے او کچھ کما سکن۔ تے سب تو بڑی گل ہے کہ جیڑا بھی بندہ کسے کول کوئی چیز لینا ہے، اس کول پروف تو ہونا چاہیے، میں چیز فلانے بندے کول لی ہے، اتنے لی ہے تے میں اتنے اگے سیل کرن لگی ہے۔ جے اساں کول کوئی پچھن آ جائے تو اس کی اساں کیا جواب دئیے؟ باقی گل یہ ہے کہ اساں جیڑے بھی ہیں نا، اے چیکنگ والے، انہیں جا کے نا وڈیاں دکاناں چیک کرنا چاہیے، ایجنسیاں جانا چاہیے، انہیں آخنا چاہیے کہ پچھنا چاہیے انہاں کی کیا سیل ہے، کیا سسٹم ہے۔ اساں پہلے فون کرنے ساں ایجنسی دے، اساں سٹاک ہی کوئی نہیں، ایجنسی خالی پئی ہے، تالے لا کے اساں گھر بیٹھے ہاں۔ تے ہن کل ریٹ آیا تے اج کدروں باہر نکل آئے نے لے۔ پھر آنے کہ اے جی، اے غلط ہو گیا، غلط ہو گیا، عوام غلط کرنی ہے، عوام اے کرنی ہے، عوام غلط نہ کرے، کرے کیا ہے؟ اس ویلے کھانے تو مجبور ہے بندہ، ہر چیز سے مجبور ہے، تے بندہ غصہ تے پھر آنا ہی ہر کسے کو۔ تے سب تو بڑی گل ہے کہ بل، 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 بل دینا چاہیے۔